کیا حال ہے محترم؟ جناب، عیدی نا چن ہی ہوئی گیا، بلکہ عیدی توں وی کچھ زیادہ کم ٹپی گیا۔ تساں وی چن ہوئی گئے ہو تے میں وی جناب چن ہی گیا۔ کوئی ادھر ہی۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ وی انشاءاللہ سپیشل ہے۔ اساں کھوتی ہوراں کول جناب تشریف لے آئے ہاں۔ انہاں کولوں پچھساں، بھالساں، کوئی گپ شپ ہوسی انہاں نال، اپنا انہاں نا کیا کاروبار ٹھیک ہے، ٹھیک نا، خیر خیریت ہے، موسم نے حالات نے مطابق کم ٹھیک جائی رہیا، کوئی خوف زدہ تے نو یا کوئی مطلب اس طرح نا کوئی صورت حال تے نہیں۔ تے جناب پھر آؤ استاد فقیر ہوراں جلنے آں، انہاں نال جناب گپ شپ لاساں، باقی تساں کی ڈیم نا ویو وی دساں، ڈیم نی اپ ڈیٹ وی دیساں، کتنا پانی چڑھیا، کتنا جناب رہنا آ جائے۔ تے لہذا آؤ تے جناب میرے چینل کی سبسکرائب کرو، شیئر بھی کرو، لائک بھی کرو اور پورا پورا واچ کریا کرو تاکہ میرا چینل مونیٹائز ہوئے۔ صرف میرا واچ ٹائم گھٹ ہے، باقی فالوور میرے سبسکرائبر پورے نے۔ تے بہت مہربانی ہوسی، تھینک ہوسی، خدا حافظ۔ لو جی، یہ جناب استاد فقیر کو گاہک ہی گاہک ہیں، تے گاہک مفت ہے، یہ گل ہے؟ بالکل مفت ہے، تے ایویں چسکے لانے والے پٹھان بچے، ہاں، ہاں، ہاں۔ او پیو جوس، او جوس پیو نا۔ یہ کیا ہو گیا یار؟ اٹھو، اٹھو، اٹھو۔ او یلا، یلا۔ یلا، یلا، چلو جاؤ۔ راشا، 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 نس جاؤ، نس جاؤ۔ چلو جاؤ، جاؤ۔ او نس جاؤ۔ او نس جاؤ۔ ظالم نس جاؤ۔ مفت آنا تے نہیں شربت ملنا ہے۔ اے پھر میں ہن غلط ہے، غلط ہے۔ نس جاؤ، نس جاؤ۔ انہاں پر دھیان وی رکھنا ہے۔ ہلا؟ ہاں۔ جیب کترے نا؟ نہ۔ ہاں۔ اے مالٹے شالٹے چوری کرنے، لوکاں نے بھانڈے شانڈے چوری کرنے سارے۔ او ذرا کھٹا کر، تو ہاں سارے رل کے مالٹے چوری کر کے آندے۔ لو جی استاد فقیر جناب انہاں گاہکاں نا بھگتنے پے تے ڈیم نا ویو تکو، پانی نا خطرہ بالکل یا کوئی نہیں۔ پانی جناب ٹھیک ہے، ڈیلی 3 فٹ روز چڑھنا۔ تے اے دیکھ لو، ادھر وی تکیا سی نظارہ، تے اج وی تکو تے ہن تے تانوں ویو دسنے آں کھاڑکاں نا۔ اے کھاڑک راں، تے اے راٹیاں، اے راٹیاں تے اگے کھاڑک۔ بہت پیارا ویو، بڑا جناب سپر ہٹ ویو ہے جناب۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات ہے۔ تے جناب پانی اجے دور ہے، خطرہ کونی ہے انشاءاللہ، اللہ دے حکم نال اجے پانی نا کوئی خطرہ نہیں۔ 10 دن اگر 3 فٹ روز چڑھا تاں وی جناب 10 تری 30 فٹ چڑھسی۔ تے پانی نی گنجائش ماڑے حساب اچ اجے 20 فٹ ہے، کیونکہ او ملاحظہ کری سکنے ہو، جب پانی فل ہویا تے اے جناب اے بننے نا سی، اس بننے نا اتھے آپسی، ٹھیک ہے جی۔ جناب استاد پکی گئے جناب، کوئی بھائی کارا آلا۔ جناب لو جی، جناب استاد پکی رہنا کہا گیا سی جناب، انہاں جناب گائے شگا دتا۔ اے جناب نظارہ جی جناب ڈیم نا۔ باقی ہے کہ باقی فی الحال نظام ٹھیک ہے۔ اج موسم بڑا پیارا ہے، بارش ہوئی ہے راتی، بارش ول ہوئی ہے۔ بارش بہترین ہوئی ہے۔ زبردست بارش ہوئی ہے۔ اے پٹھان گئے اٹھی نے، اے شیطانیاں شیطانیاں کرنے رہنے نے۔ تے اے جناب چولاں اتھے مارنے رہنے نے۔ لو جی، دوبارہ اج پھر نظارہ کرو لالا جی بریڈ فور نی کار، لالا جی بریڈ فور نی کار ہے جی۔ کوٹھی نی چھتا پر جناب کار کھلتی ہوئی ہے۔ دیکھو۔ لالا جی بریڈ فور، اے منجھاں چرنیاں پیاں۔ ماشاءاللہ، ہن ڈیم نا تساں زوم کری کے ویو تکو۔ زوم کر کے دسو نا، او دربار ہے۔ او راٹھیاں والی دربار۔ اے راٹھیاں والی دربار ہے جناب۔ اے ڈبی گئی ہے، بالکل، بالکل، بالکل۔ اے تکو، ہاں، دربار پانی ڈب گئی ہے۔ تے باقی جناب، اے تکو منجھاں چرنیاں، کتنا کیمرے نی صفائی ہے اور کتنا کمال ہے۔ لو جی جناب، استاد فقیر اپنا کم شروع کرن گئے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ویلکم، موسٹ ویلکم۔ اج انہاں نال ملاقات کرنے آں، آؤ پھر چلنے آں جی۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ کل تے پھر میں نہ آیا تے میں اج میں اسپیشل جناب تہاڈے واسطے اج تشریف لے آیا۔ میں جناب استاد ہوراں نی کوئی ویڈیو شیڈیو بنانے آں، کوئی حالات واقعات پچھنے آں، کوئی مشکلاتاں دسو اتھے۔ ہن اگر فرض کرو جے بارش آئی جائے، کلاؤڈ جیڑا پھٹنا تے بارش آ جائے تے پروگرام از کلوز۔ پروگرام کلوز نہیں، جے فرض کرو کلاؤڈ آ، کلاؤڈ جیڑا پھٹنا، کلاؤڈ پھٹنا تے او پھٹیا تے کتھے گئے ہو تساں، رڑی گئے او ڈیم وچ پھر؟ میں؟ ہاں۔ میں سیدھا کراچی۔ کراچی نہیں، کراچی نہیں جانا، تساں سیدھا ادھر ہی جانا اپنے علاقے آلے پاسے۔ ڈیمے جی؟ کھاڑکاں آلے پاسے۔ چلو صحیح ہے۔ کراچی نہیں جناب، تساں پانی کھڑنا۔ اچھا۔ کیونکہ پانی اتنا کو بڑے مطلب لمے سفر وچ پانی نہیں کھڑنا۔ ایتھے ہی فارغ کری چھوڑسی، مچھیاں شچھیاں کھائی چھوڑسن، جے اس طرح نی کوئی گل ہوئی تاں۔ مچھیاں کا ملنا کھوالو، میں جڑا بس دھیان رکھو جی، جیڑا زیادہ کالے بدل چڑھن نا، تے جناب، ریڑھی ٹھپی، ٹری گئے سدھے گھر۔ سدھے گھر جی، او تے میں چانس ہی نہیں لیا۔ چانس نہیں لینا، چانس۔ میری او منارہ کول ہونی ہے، دسنی ہے۔ تے فقی صاحب کمرے چ ہونے نے۔ بلے بلے۔ تے دیں جے جگر ہونا تے فقی صاحب گھر ہونے نے۔ او تے بھائی پکا ہے نا۔ نیرے نا تو مطلب ہے بالکل ہی بزدل ہے۔ نہ، نہ، میں نیرے نا بزدل کون۔ نیرے نا جناب بالکل بزدل ہے۔ نیرا پیا نہیں تے تو نتھا نہیں، حالانکہ شام تو بعد بھی ایک نظام چلنا رہنا بہترین۔ سر، لیکن تساں نہیں نشے۔ سیٹ اپ چنگا ہووے، لائٹاں شائٹاں، بیٹری ہووے، لائٹاں شائٹاں لگیاں ہون۔ ہاں۔ تے پھر بندہ بہوے نا، تے پھر بچنا ہے۔ تے ویسے کون نہ، نہ، باقی تے سر ہونے نا، تو لو شو ہونی ہے، تو شام تو بعد جناب کوئی نکا جا بندوبست کری کے ہونا، کوئی گیس شیس نا۔ چلو کرنے آں کوئی۔ لو جی، ذرا ادھر ویو کنا۔ ادھر دا سورج ہے نا، تے اتھوں سوہنی تصویر اچھی۔ لو جی، استاد فقیر لگے ہوئے ماشاءاللہ، تکو جی بہت پیارا ویو۔ شارجہ جناب انہاں نے ٹھیا، اسے وچ ہی چاٹ، اتھے جناب گنے نا جوس بھی نا، اپنا اس نا مالٹے نا جوس۔ جی، جی۔ بھی ہے، نیمبو والا بھی ہے۔ نیمبو والا بھی تے جناب پیاز کترنے نا جناب، ہن چاٹ بناسو۔ جی، چاٹ واسطے تیار کرتے ہیں۔ سویرے نا کوئی کم ٹھیک ہو گیا؟ بس شکر مالک نا ہو گیا۔ ہن 11 بجے آئے ہیں۔ اچھا۔ دو گاہک لگے ہیں۔ واہ جی واہ۔ دو مٹھیاں نے۔ اچھا۔ بس دو چنا چاٹ نے۔ واہ جی واہ۔ ہیلو، کاکا جا رہا جی، کاکا جا رہا جناب۔ کاکا اسی آخنے نا، لیکن ہے بڑا، عمر 40 سال ہے، لیکن ہے کاکا۔ آخنے اسی کاکا جی۔ اچھا جی، اور سناؤ، خیر ہے؟ خیر جی۔ ٹک ٹاک ٹھیک جائی رہی ہے سوہنی؟ بہترین جناب۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اے جناب، اے جناب، ہیلو، السلام علیکم۔ اے جناب کیبل نیٹ ورک والے بھائی نے۔ کیا نام ہے نا؟ عمران، عمران۔ جی؟ عمران۔ عمران آسنا جی۔ لو جناب، اے تکو منجھاں چر رہیاں ماشاءاللہ۔ فی الحال چرا بھی بہت ہے، لوگ او چارنے ن منجھاں تے گائیاں۔ اے دیکھو جی، زوم کری کے جناب منجھاں چار رہے، بھڈاں بکریاں بھی لوگ چارنے ن، کیونکہ اجے پانی وچ گنجائش بہت ہے تے جناب چرا بھی بہت ہے۔ فی الحال دیہاڑے 10 جناب موجاں لٹو ن۔ اس تو بعد بالکل فارغ۔ ویلکم جی، ویلکم، موسٹ ویلکم۔ راجہ صاحب جا رہے ہیں، لیکن ویڈیو نہیں میں بنائی۔ ماڑی گل، راجہ نواز سی نا، میں ویڈیو نہیں۔ لو جی، یہ کھاڑک نا جناب ملاحظہ کرو، ماشاءاللہ ایک شہر نی صورت اختیار کری گیا۔ کھاڑک بھی ماشاءاللہ سوہنیاں کوٹھیاں، سوہنے بندے تے سوہنیاں، مطلب ہے بہترین اور زبردست بندے اور سوہنیاں کوٹھیاں۔ بہت خوبصورت کوٹھیاں جناب، پتہ یہ لگنا اسلام آباد ہی پجی آئے ہیں۔ کھاڑکیں جناب، ماشاءاللہ، اللہ تعالیٰ، بڑے گریٹ آدمی نے لوک جی۔ کھاڑک نے مثلاً اے کلکوٹھا جی، اس نا ناں گراں نا کلکوٹھا۔ تے پانی جناب اس ایریے چ اجا اسی اجا تقریباً دیہاڑے 5، 6، 7، 10 دیہاڑے لگی جاسن۔ ایہہ گل ہے، 10 دیہاڑے لگی جاسن نا۔ لو جناب، پھر تہانوں اپنے نکے نا وی تہانوں نظارہ کراں جی۔ اے میرا گراں ہے نکا جی۔ اے تکو اس نی مسجد ہے، اللہ والی مسجد، اللہ لکھے آ، منار تا اس طرز نے بنے ہوئے کہ اللہ لکھے آ، ٹھیک ہے جی۔ اے مسجد ہے، تکو جی، کیا بات ہے مسجد نی جناب، نال ہی اے کوٹھی، نال ہی مکان۔ ماشاءاللہ جی، ساڑے کیمرے نا رزلٹ تکو جی، کتنے دور ہے، کم از کم 3 کلومیٹر دور ہاں۔ تے لیکن دیکھو کیسا ملاحظہ جناب، کیسا نظارہ۔ یہ کھاڑک ڈیک ہے جی، اتھوں لوگ آ رہے، عوام آ رہی ہے، جا رہی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، یہ کھاڑک ڈیک ہے جی۔ آرام نال سکون نال جناب ملاحظہ کرو اس ایریے نا، اس علاقے نا۔ پانی بالکل ہی جناب اجے دور ہے ماشاءاللہ۔ فی الحال کوئی پتہ نہیں، زیادہ بارش ہے تو یکدم ہی آئی جائے، لیکن فی الحال پانی بڑا دور ہے، خطرے تو باہر ہے۔ اجے 10 دن تک کوئی خطرہ نہیں، اجے 10 دن تک کوئی خطرہ نہیں، لیکن اگلے 10 دناں چ بارش اگر ہے تو پھر منگلا ڈیم نا پانی فل ہو جاسی۔ لیکن فی الحال جناب بڑی گنجائش ہے، تساں دیکھ سکنے ہو، خود ملاحظہ کرو بھائی، پانی جڑا فل ہوسی، اس بنے پر ایسی، ٹھیک ہے جی، اے بنا ڈکو ڈک ہو جاسی، اے سروٹے آلی جگہ، ٹھیک ہے جی۔ تے لہذا سمجھو کہ اجے بڑی گنجائش ہے پانی، کم از کم ماڑے حسابے چ 18، 20 فٹ جا گنجائش رہنی ہے۔ اے جناب پٹھان کھما والا آنا سی، ماڑی ویڈیو نہ بناؤ، تے لہذا اس نی نہ بنانے۔ اے جناب منجھاں چار رہیاں نے۔ اے پلاٹ گراں۔ ماشاءاللہ جی، اے جناب استاد نا ڈیرہ جناب، دکان ہے بائی پاس روڈ، کھاڑک چوک ہے، جیڑا کھاڑک روڈ جانی ہے، اس تو نال ہی جناب استاد فقی صاحب جناب اتھے ٹھیا لایا انہاں نے۔ تے جناب تکو گنڈے چیرنے پے۔ واہ جی واہ، پیاز چیرنے نے جی، پیاز ماشاءاللہ جی۔ مالٹا کوئی پھکا نہیں پیا؟ مٹھا؟ موسم خراب ہے نا۔ نہیں، یہ پرانے پے ہوئے نے۔ اے پرانے، نویں کونی آندے جی۔ السلام علیکم، کیا حال ہے محترم؟ جناب، عیدی نا چن ہوئی گیو، بلکہ عیدی تو بھی کوئی زیادہ کم ٹپی گیا۔ تساں بھی چن ہوئی گیو تے میں بھی جناب چن نہیں گیا۔ کوئی ادھر اچھنے نا کچھ چانس نہیں بننے۔ پیاز آنے بڑا سخت ہے، استاد جناب رو نہیں پے۔ استاد فقی صاحب رو رہے۔ رو رہے جی جناب، استاد فقی صاحب رو رہے ہیں کیونکہ انہاں اکھیں وچ پیازاں نا پانی چلا گیا۔ او ہو ہو ہو۔ ظاہر ہے جی، پیاز تے سخت ہونا نا۔ پیاز سخت ہونا جناب۔ استاد فقی نی اگلی ویڈیو جیڑی ہے نا، ہاں۔ انشاءاللہ 12 ربیع الاول والی جیڑی آ رہی ہے جی، نیکسٹ ٹائم تکو چنا 600 بندے نا آرڈر لانا میں۔ کیڑی جگہ؟ پار دینے۔ دینے، اچھا۔ تحصیل دینا، ضلع جہلم، گراں کھٹانا منگولا۔ اچھا، منگولا ہوسو؟ کھٹانا منگولا ہے۔ اچھا، اچھا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ 11 ربیع الاول والا دیہاڑا میں جاساں اتھوں۔ تے 12 ربیع الاول آرڈر آیا، آرڈر آیا، آرڈر آ گیا؟ آرڈر انہاں نا پکا میرا یار سارا 6-7 سال تو ہے۔ سال ہو گئے، ٹھیک۔ ٹھیک دینے پیسے ایسے؟ تے انہاں نال او بل شل ٹھیک دے چھوڑنے نا؟ نہیں، میرا کوئی انہاں نال نہیں، میلاد شریف ہے نا۔ او تے میلاد شریف واسطے جیڑی او حاضری لوانے نا، ہاں۔ اوہ بڑی ہے۔ جے کوئی شادی ہوئے نا، ہاں۔ پھر میں انہاں کول 50,000 بھی نہ چھوڑاں۔ شاباش۔ اچھا، یہ سارا ہی فری کھاتا؟ سمجھو میں چاہ پانی لینا۔ اچھا۔ یعنی کہ جانے نا کرایہ ہو گیا۔ تے پھر پٹرول پوانے آ، پھر جانے آ، رات رہنے آ۔ جی، رات رہنے ہو؟ رات رہ کے تے پھر استاد جی بڑلا مال تیار کرنے آ۔ اچھا۔ جمعہ ہوسی ایتکی میرا خیال 12 ربیع الاول والا دیہاڑا ہے۔ جے جمعہ ہویا تے 11 بجے انہاں کی 600 بندے نا مال تیار کر کے دینا ہے۔ اچھا۔ 11:30 بجے ختم۔ مڑی گھر واپس؟ پھر 3 بجے واپسی ریٹرن ٹکٹ۔ پھر واپس میرپور؟ پھر واپس میرپور۔ اچھا۔ یہ ویڈیو شروع تو بنسی۔ اتھوں پہلاں جیڑا جاساں پل ہے تے اتھا تھوڑی بناساں، پھر اتھا اپنی ویڈیو ٹک ٹاک نہیں، یوٹیوب نہیں؟ نہ، ٹک ٹاک نہیں بناساں فی الحال، فی الحال ٹک ٹاک نہیں بناساں۔ ٹھیک ہو گیا۔ تے انشاءاللہ 12 ربیع الاول والا دیہاڑا امید ہے بھئی چڑھ جاسی، نہ چڑھی تے پھر دوئے دیہاڑے نا انکلوڈ کر دیساں، اپر نمبر بھی آ جاسی، ٹھیک۔ آرڈر بک۔